عمران خان زندہ باد نر بادشاہ جا گنجا چتڑو سا گنا بھمدا وڈا حرام دا سا نا دا کوئی نہ بے غیرت گنجا دا پالٹی بھڑوے دا ہاں دا بالکل کوئی وی چنگا کر شاباش عمران ٹھیکے دا نسا لے نو سکون نال وقت گزرا بابا دیکھنا نواز شریف وچ کتنا ظلم تھیندے ہن دھماکے تھیندے ہن سارا کچھ تھیندا ہن کیوں امن امن دا امن نال امن بادشاہ ہوے چنگا تے ملک ہی چنگا اگر بادشاہ ہوے خراب تے ملک ہی خراب مریم ویسے بلاوال ویسے فضلو ویسے سارے پالٹی ختم تھی ویسن اللہ دے حکم نال ہی ہوے انشاءاللہ کہتے عالم تے بعد ہی ہوے عمران خان راڑا یکا زندگی بھر انشاءاللہ سارا دعا ہے ارگا پھر تھی ابیا کلا قائم شے پائے ارگا سنگتا کلا چھڑنا میں راز مکمل پاکستان زندہ باد پاک فوج زندہ باد عمران خان زندہ باد جواب پاکستان زندہ باد پاک فوج زندہ باد عمران خان زندہ باد